لیکن دا قرآن سر انصاف نده شوه. قرآن مجید خلق من حیث المتن نوی. دا خو اللہ تعالی دی مولانا حسین علی رحمت اللہ علیہ بانے انوار و برکات نازل کی چاگا پنجاب کی دا قرآن مجید دا ترجمہ من حیث المتن شروع کا. دا رنگی مولانا عبید اللہ سندھی سے، دا رنگی شیخ الہند رحمت اللہ علیہ و مولانا رشید احمد گنگوہی رحمت اللہ علیہ. شیخ الہند طالبانو توی چو قرآن مجید زدکی من حیث المتن و بیا خلقو تورسوی. بیا داغین پس مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ راگے. بیا داغین پس حضرت درخواستی اور شیخ القرآن مولانا غلام اللہ خان صاحب، شیخ القرآن دا شاہ منصور مولانا عبدالحادی رحمت اللہ علیہ، اور دارنگ نور برا علماء. اللہ تعالیٰ دے دا غی کوششون مقبول کی. نو دا پدی 2 میاشتو کی دا قرآن مجید دا تفسیر دا قرآن من حیث المتن ویلی من حیث المتن جلالینم اللہ تعالیٰ قبول کرده و بیضاویم دا غی دیر لوی خدمات کی. بلکہ یو مولا گنلشی جلالین و بیضاوی ویلی، لیکن اگئی کی قرآن مجید من حیث المتن اگا طالب علم تنرا دی. قرآن مجید دا سے مخامخ دان تقید و دا دی پا متن مان غور او تفکر و تدبر کوا. حسن بصری بوی بعد خلق فخر کئی چه مانن قرآن مجید ثابت ختم کو، ما پشپکی طول قرآن ختم کو. اغبوی چه ٹک تا اللہ تعالیٰ با دا دی ثواب در کئی من حیث الثواب، لیکن دا قرآن مجید پا یو آیت کی سورتی فکر و تدبر کو چه اللہ تعالیٰ پا دی کی تانا دا کمی خبری مطالبہ کئی. داغی وجنہ چه حسن بصری مرشو نو شاگردانو دا حسن بصری دا بی بی نا تپوزو کچی بی بی حسن بصری سنگو علماء لکی چه خدا دا خپل خاون بارک تزکیو کی بس دکا تزکیه معتبر دا خدا چرم دا خاون نقائل کی یا و خدا چه دا خاون قائل شونو معلومی کی چه خاون دے سم خاون دے. اگا یو بزرگ صاحب دا کشف و کرامتو خدی وینمرو لرک استاز برگی دیو دا لگا غریب باہر لاڑو او جامع شنی اچولی وی او برا پا ہوا پا خپل کور تیر شو. نو خدی او قتل چیز برگ خدا گز برگ دا مار خاون سنگز برگ لگا دے پا حوالو دی لگ ساتھ پس کور تراغ سلام علیکم تب ویدان تز برگ بے برگی نن ماز برگو کا تو پا ہوا بانے باقیدال و تو ایو دے کتو سنگا جامعی وی بے غزو مکنا ویدہ دکا کوک کوک تلی ما کتی چی کوک کوک. نو آخری تک خوب ورطا چکندانو رہوس. نو شاگردانو دا حسن بصری دا بی بی نا تپوسو کچی بی بی کیف وجدت الحسن البصری، حسن بصری سنگو بچو کچو کیو جڑل جماعتا مدامہ خاون رایات کو الحدیثو بالحدیث یذکر. او دا حسن بصری دا مرگ لگی را دے شویر پچو کچو کیو جڑل جڑائے چے بس کنو ورطبی واللہ رأیت الحسن البصری فتح المصحف ما بخبل خاون کتو چه قرآن مجید بیدا سکو فاذا عیناه تحملان الدموع وشفتاه لا تتحرك